як паёме дорум ба ҳамон мардуме ки фондҳои хайрия доранд ва дар кӯмаки мардуми ниёзманду беваву бечора ҳастанд. паёми ман ин аст ки як дархосте дорум аз ҳамин бародарҳо ки вақте ки ҳамун камбағалҳоро вақте ки сиёмка мекунанд, аз ҳоли зори онҳо вақте ки сиёмка мекунанд, дархости ман ҳамин ки ҳамун чеҳраҳошона нишон натиҳанд, дар иззати нафси онҳо нарасанд. ман ин бародарҳое ки фонди хайрия доранд ва дастгирии ҳамин камбағалҳоро мекунанд, ман инҳоро аҳсан мегӯм. Инҳо беҳтарин корро мекунанд ва аллоҳи раббулоламин инҳоро дар молшон баракат битиҳад, беҳтарин корро анҷом медиҳанд. اون مهاجرهایی که او برادرهایی که در فوند اینها پول میگذارند تا اینکه این کمبغلها مثلا کمک شوه، اینها هم بهترین کار میکنن، الله جزای خیرشون بده. ولی ما ایرا فراموش نکنیم که وقتی که همین نوار برداری میکنیم چهره او را مردم میشناسه، او آدم خجالت زده میشوه. برادرها به خاطر الله در عزت نفسی همین کمبغلا نرسیم. این نوار کردن حال زاری او من نمیگم که نادرسته، درسته برادر عزیز. خونش مثلا حال زاری او را سیامکه کردن به خاطر که دیگران بینن و مثلا ترغیب شوند به خاطر مثلا صدقه کردن، کاری پسندیده، کاری خوب است. ولی میشه که همون چهره او را ما ناعیان بکنیم که مثلا او را هیچ که نشناسه. مثلا در عزت نفس یک کمبغل رسیدن خیلی کاری زشتی است، والله قسم. از همین برادرایی که مثلا فوند خیریه دارن و میخواهند که مثلا همین کمبغل ها را یاری بکنن، مؤدبانه درخواست میکنم که همین کار مد نظر بکنن و همون وقتی که سیامکه میکنه مثلا نگاه کنه که در راه یک زن بیچاره سودا داره، حالی زور داره، بیچاره خی میره و هوای سیامکه میکنه، هوای خی پرسپوس میکنه، هوای به خاطر که یک یاردمش میکنه یک برادر دیگه‌اش ایوس سکریتی کامera سیامکش کریسته. چی در کار همین؟ برادر عزیز میخوای خیر بکنی، میخوای به همون آدم کمک خطه برسونی، سیامکه بک ولی چهره هوای ناعیان بک که هیچ که نبینه. سیامکه کردنی تو فقط به خاطر همین باشه که دیگرها بینن، عبرت بگیرن و برای همین صدقه کردن یک بگیم سهم گذارن. با این خاطر یعنی که نه اینکه مثلا ما چهره او را نشون بدیم یا که به خاطر لایک پرسموتر مثلا کانال خودمون پیش رفتن باشه. اگر با این خاطر باشه والله قسم گناه بزرگی را مرتکب میشوی. باز هم برادر عزیز سخنهای من درست بفهمی، کاری نکنه که مثلا در عزت نفسی همین کمبغلا برسیم. الله همه شما را پروردگار جزای خیر بده و در مالتون در اولادتون خداوند برکات نازل بکنه.